چھیڑا چھاڑا نال لے گیا دل انور، اکھاں اکھاں وچ پا کے رفتہ رفتہ۔ تے مرکھی رام صاحب سرکار نا شعر ہے، لکھنے، بولدے نہیں دلدار آکھے، دور دار جن کر کے چور اکھیاں۔ کہڑے دوتیاں دے ٹوٹے وانگ چھوڑے، بدل وچ بدلاں دے ہور اکھیاں۔ چند مکھ والے نہیں پرواہ کردے، چند مکھ والے نہیں پرواہ کردے، ترسن بکھیاں مثل چکور اکھیاں۔ صاحب سرکار آخنے، او مرکھی صاحب دے اتھرو دکھی ہو گئے۔ فرمایا کہ میرا ایک پہلا موقف سی کہ ہن میں موقف اپنا بدل لیا۔ تے میں ہن لالا منا دے نال مانی گئی۔ چھیڑا چھاڑا نال لے گیا دل انور۔ اپنی گل کر کے آپ ہی گل ترتیب دے کرنے۔ چھیڑا چھاڑا نال لے گیا دل انور، اکھاں اکھاں وچ پا کے رفتہ رفتہ۔ یہی گل میں بھائی کی کہ چوراں وانگ دل لے گئے نظر بازا۔ نظر باز کون سی؟ وہ میرا دل لٹ کے لے گئے۔ آکھیا، آ میرے دوست، بڑی چنگی جی مت دیاں۔ او کیہڑی؟ تیرا دل بھی قائم دائم چلدا رہے، اے بھی نہ گھٹے، اے بھی اپنی جگہ تے قائم رہے۔ تے اکھاں نال کوئی علاج دساں، اے نظر جیڑی ہے، اے بھی کمزور نہ ہووے۔ کیوں؟ اکھیں لا جندڑیے۔ دو بیماریاں دا علاج میں دسنا سوچدا سی۔ اکھیں لا جندڑیے، منہ بند کر کے، تیجے جی دیاں بھی ملائے گا۔ بھائی دیوانے تے اج اعتبار نہ کر۔ اے کون دی رسوائی کر پائے گا۔ دل والیو، دل نہ لاؤ اتھے۔ نہیں دل لانا دا چنگا انجام کٹیا۔ دل لایا تے پھر کیا ہویا؟ اکھیاں رہن نہ منا کسے سوز اندر، کوئی پیغام کیتا سوچا۔ اکھاں اور دل دوئے لازماً مندوب۔ تھوڑے پیچھے ہو۔ اگے آصف صاحب دسے۔ مجنوں وانگ کرا کے منہ کالا، مجنوں وانگ کرا کے منہ کالا، تینوں سچ کے تینوں جائے گا دل۔ گل۔ ماسٹر صاحب اپنے موقف تے ٹھیک ٹھاک طریقے نال ڈٹی گئے۔ تے اپنے قول تو اساں وی کدے نہ بدلے۔ شعر ملکھی رام سرکار نا سی کہ میں اس نی توضیحات وچ اے ضرور مصرع پڑھیا کہ چھیڑاں چھاڑاں نال لے گیا دل انور، اکھاں اکھاں وچ پا کے رفتہ رفتہ۔ اس مصرعے تو مراد بھئی چھیڑنے چھاڑنے نا جڑا آلہ کار ہے، وہ اکھیاں ہی سیاں۔ چھیڑنے چھاڑنے نا جڑا آلہ کار سا، وہ اکھیاں سیاں۔ تے میں مزید وضاحت نال، ایک دو مثالاں نال جناب نے سامنے ایک شعر پیش کرنا، جس نے وچ تمثیل نے رنگ وچ ملکھی رام صاحب سرکار نے یہ گلاں پیش کیتیاں کہ اکھیاں کیا ہی تے انہاں کیا کچھ کیتا۔ سرکار لکھا ہے، ثابتی نال سچ گیا۔ ثابتی نال سچ گیا، بے شک رانجھے نوں کیتا فقیر اکھیاں۔ بڑی پیاری گل۔ ملکھی رام سرکار بڑی تمثیلات نال اس گل کی واضح کیتا۔ کس طرح؟ ادھر جھنگ سیال دے وچ یارو، لا کے پئی تڑکے جھٹی رکھیاں۔ سوہنی ملن چلی اپنے یار نوں سی، اونوں ڈوب دتا ڈونگے نیر اکھیاں۔ ملکھی خبر سن کے میانوال ہویا۔ ملکھی خبر سن کے میانوال ہویا۔ بانی عشق کی اخیر اکھیاں۔ فرمایا کہ اسیں جس گلا تے ڈٹ جائیے تے ہٹے کدے نہ۔ جنے نے پتراں نی گل اکو ہی ہونی۔ پچھان سی نا کوئی؟ پچھا بھائی، خان صاحب، تمہاری عمر کتنی ہے؟ اس آکھیا کہ ہمارا کیا پوچھتا ہے، ہماری 15 سال عمر ہے۔ چاچا خان صاحب، آپ کے والد صاحب کی عمر کتنا ہے؟ تو کیا ہمارے والد صاحب کا بڑا 15 سال۔ اس آکھیا کہ بڑا تمہارا کوئی لڑکا ہے، اس کی کتنی عمر ہے؟ اس آکھیا کہ بڑا 15 ہی سال ہے اس کی عمر۔ اس آکھیا، جوان بھائی، 15 سال تہاڑی عمر، 15 سال میرے مڑے نی عمر، 15 ہی سال تہاڑے بزرگاں نی عمر۔ یہ کیا ہے؟ اس آکھیا، یار، تمہیں بولا ہے، 15 15 سال عمر ہے ہماری۔ کیوں؟ سخت جوان کا بات ایک ہی ہوتا ہے، زبان پر ڈٹ جاتا ہے۔ اس آخیا، یہ ہن ڈٹے ہوئے، انہاں کی گل دسی ہے بھائی، دل اور اکھاں دوئے لازم و ملزوم اور دوئے قصوروار۔ اگر نہ یہ منن تو پھر اس نا علاج ہی کوئی نہیں نا، نہ مننے نا علاج کوئی نہیں، لیکن میں لگے دسنا۔ کدی سوہنیاں دی نظراں نیویاں رکھ، کدی سوہنیاں دی نظراں نیویاں رکھ، نیچے مکھ دی بدلی پائے گا دل۔ اچھا، آج رات دو تین مثال دیاں۔ اوکے جی۔ پردہ شرم و حیا دا لاہ کے دھیے، پردہ شرم و حیا دا لاہ کے دھیے، مجنوں وانگ تینوں نچائے گا دل۔ ماسٹر صاحب نے اپنے موقف کی توضیح بیان کی تھی، بڑی پیاری گل ہے، اور انہاں دو چیزاں کی نہ قصوروار ٹھہرایا، لیکن انہاں وچ کوئی امتیازی حیثیت نہیں دسی، بلکہ زیادہ قصوروار ہے کون؟ ملکھی رام سرکار نا شعر، سرکار آخنے، ضرب کاری، ضرب کاری لگی عشق والی، ضرب کاری لگی عشق والی، کیتا شیریں فرہاد نوں مار اکھیاں۔ اے پچھے لیلیٰ دے قیس نوں یارو۔ اے کیتا جنگلاں وچ اے تباہ رکھیاں۔ چین آوندا نہیں سوہنے یار باجھوں۔ زارو زار اکھیاں۔ تے فیر کیہڑی گل آکھی؟ او بلکھی کے دستی رو رو سلامی اندر۔ تنبیہ اے سی، ہدایت اے سی کہ اکھیں لا جگرے، بوہے بند کر دے۔ اکھیں لا جگرے، بوہے بند کر دے۔ نی تے جیندیاں مٹی ملائے گا دل۔ اے جندرے جیہڑے پہلاں تے اندر جیہڑا تیرا محفوظ رہسی۔ پھر اگے آصف صاحب فرمایا کہ اے گلی سوہنیاں دی نظراں نیویاں رکھ۔ اے جندرا لانے نا طریقہ اگے دسیا۔ جیہڑا اے گلی سوہنیاں دی نظراں نیویاں رکھ، نی تے مفت مصیبت وچ پائے گا۔ آکھیا جوان، ہوش کر، آلے ویلا ای۔ آلے ویلا ای آصف سنبھال کے رکھ، ہتھوں نکلیا ہتھ نہ آئے گا۔ او کدی عزیزاں دی روز پھرنا اے۔ آخنا اے دل بچ جائے، اے اکھیاں محفوظ رکھنے۔ کدی عزیزاں دی روز پھرنا اے، بڑا شوق کی تینوں جان دل۔ کچھ نہیں حاصل۔ سمجھ آ گیا ویلا دفنان دا دل۔ لو جناب، کوئی بھی گل ہے، اس کی جتنا طویل و عریض کرسو، اتنا ہی ہو جاسی۔ اس نا اصل مدعا، اس نی اصل بنا اور بنیاد ایک ہی ہونی ہے۔ جیڑی چیز حقیقت وچوں، مجاز وچوں حقیقت نا اگر رنگ نہ ملا تو مجاز نہیں ہونا۔ میری جناب، جیڑا اے موضوع زیر بحث سی، حقیقت نی نظر نال اگر تکیا جائے کہ ماسٹر نا اور میرا موقف بظاہر مختلف سی، اور اگر حقیقت نی نظر نال تکیا جائے تو ایک سی۔ اور پچھو کس طرح؟ کہ جس طرح سیانیاں لوکاں نے ایک قول ہے کہ اکھیاں اکھیاں دل نیاں ہونیاں۔ جس کی اساں آخنے آں فلانے بندے کی، فلانے اللہ نے بندے کی اندرے نی لو ای ہے۔ او دلے نی اکھیاں نال تکنا۔ میری جناب، پیر مہر صاحب سرکار نے بھی اسے گل اسے طریقے نال فرمایا، کتھے میرے علی، کتھے تیری ثنا، اے گستاخ اکھیاں کتھے جا لڑیاں۔ اے دل نی اکھیاں نی گل ہے۔ دل نی اکھیاں نی۔ جس طرح معصوم نثار صاحب نے شعر چاہو، اس نے بھی اس گل نی وضاحت کیتی گئی کہ کھول من دی اکھ نثار تک لے۔ کھول من دی اکھ نثار تک لے، او پیشانی چمکدا نور تیری۔ انہاں اکھیاں نی گل نہیں، یہ دل نی اکھیاں نی گل ہے۔ جس طرح دکھی جی قریشی صاحب نے ایک شعر سی کہ دل دیاں اکھیاں جنہاں کروا رکھیاں، انہاں واسطے رستے سب وا ہو گئے۔ ثابت ہویا بھئی یہ دل نیاں اکھیاں ہونیاں، اگر یہ کھلیاں ہون پھر نظارے ہونے۔ جس طرح والی دو جہاں میں ثبوت کی چیز پیش کرساں، تو اس کے بعد ایک شعر، تاکہ یہ سارا سلسلہ وہ اپنے مدعا تک پہنچ سکے۔ کہ سرکار دو عالم واقعہ معراج تے ایک حدیث وچ رویت باری تعالیٰ نے متعلق سرکار دو عالم نے فرمایا، میں اتھے رویت باری تعالیٰ کی ثابت کرنے نا کوئی مسئلہ نہیں پیش کر رہا، نہ اس کا میرے نال کوئی سروکار ہے اس زمانے۔ میں صرف بیان یہ کرنا چاہنا کہ نبی پاک حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا، یا رسول اللہ، آپ نے دیدار الہی ہویا؟ تو نبی پاک نے فرمایا کہ ہاں، میں انہاں دل دیاں اکھیاں نال تکیا۔ ثابت ہویا کہ دل دیاں اکھیاں ہیں۔ تو ملخی رام سرکار نا شعر حقیقت نی رنگ وچ ایک قدم بہ قدم چل کے اس مقام تے پہنچ گئے۔ تے سرکار اس طرح لکھنے کا ہے، صاف زبان سچ گیا، صاف زبان سچ گیا، سولی اتے چڑھایا منصور اکھیاں۔ کیہڑی گل ہوئی کہ اگر منصور سولی تے چڑھ گیا تے انہاں اکھیاں نال نظارہ تکیا تے سوئے دار ہو گیا۔ سرکار لکھا ہے، صاف زبان سی سچ گیا، صاف زبان سی سچ گیا، سولی اتے چڑھایا منصور اکھیاں۔ قربان کیتی۔ اس کا دم بے ہوش ہو گیا مصطفیٰ۔ تمثیل اور حقیقت نے رنگ۔ اس کا دم بے ہوش ہو گیا مصطفیٰ، جدوں ویکھیا رب دا نور اکھیاں۔ اور کوئی دل نیاں اکھیاں۔ چلو، اتھے تک تکو کہ بھئی، دل نیاں اکھیاں جیہڑیاں، او انہاں نال لکھا نشیب و فراز ہونے۔ پھر اوہی تمثیل، اوہی ہدایت، جیہڑا واقعہ جیہڑا بیان کیتا ہے، موسیٰ کلیم اللہ دور تے تکیا، طور جل گیا۔ تھوڑا جہا نور دسیا تے طور جل گیا۔ آکھیا، ہوش کر، اکھیاں صاف، اکھیں لا جندرے، بوہے بند کر، ہوش کر۔ کیوں؟ اوئے، جل جاویں گا تو بھی طور وانگوں۔ بڑا ہی کام ہے گوری شیر جی، دیوانہ لاہوری سرکار۔ جل جاویں گا تو بھی طور وانگوں، جے تو دیکھ لئیاں اک وار اکھیاں۔ جناب، وقت کافی ہو گیا، احباب کی فرمائشاں بھی تھیں۔ تاکہ مد نظر ہم نے چند ایک شعر جیہڑے خدمت وچ پیش کرساں، کیونکہ کافی دناں دے لگاتار ہی پروگرام تے کل پھر پروگرام ہے۔ شعر جناب ماسٹر نثار صاحب نا، فرمائش جناب دولہا وقار احمد صاحب نے بڑے بھائی چوہدری نثار احمد صاحب، جنہاں نا تعلق چورا نال ہے، الیاس صاحب، جنہاں نا تعلق چورے نال ہے، نصرت صاحب، جنہاں نا تعلق منیادے نال ہے، عابد صاحب، افتخار صاحب، نیر جمال صاحب، جنہاں نا تعلق نالہ مسلماناں نال ہے۔ انہاں نی فرمائش کے مطابق ماسٹر نثار صاحب نا بڑا ہی پرانا جیہا شعر۔ ماسٹر صاحب۔ سستی کی۔ شاعر آکھیا کہ لگی والیاں دی اکھ نہیں لگدی تے تیری کیویں اکھ لگ گئی۔ ماسٹر صاحب آخنے بھائی میں جدوں وی اکھ لائی ہے، مڑ تے اکھ لگی نہیں۔ تے اے میرے محبوب، میں تیرا منتظر ہاں۔ جد لگی اکھ نال اکھ لائی، جد لگی اکھ نال اکھ لائی۔ جناب، فرمائشی سلسلے وچ تواتر اور تسلسل جڑا او برقرار نہیں رہنا۔ ٹائم مختصر ہے۔ چند گلاں ہجر تے سرکار دے سامنے پیش کرساں۔ تے چوہدری افتخار صاحب نے بھی کوئی کمی سی، اس کی بھی مد نظر رکھنے کی کوشش کیتی جائے۔ شعر عرض ہے۔ جس طرح کہ شعر چ آیا، اج وی ڈب گیا سورج امید دا اے، اج وی شام وانگوں شام ولا شام آ گئی۔ اج وی ڈب گیا سورج، رستہ تکدیاں تکدیاں شام پے گئی۔ او مینوں پتہ کوئی اس تے بھاری نہ نہیں۔ چوہدری محمد عمران صاحب، جنہاں نا تعلق موہڑہ نگریال نال ہے، انہاں دی طرفوں۔ شعر ہے اور شعر بڑا ہی قیمتی ہے، جو سامنے پیش کرنا۔ ماسٹر طاہر صاحب موہڑہ ننگریال، نعیم رضا ننگریال، ساجد جاوید قریشی ڈھوک گلال، راجہ وسیم ارشد، عالمگیر لیبیا، چوہدری الطاف صاحب کے مشترکہ فرمائش تے بڑا ہی پیارا شعر۔ آخیا کہ اے محبوب، میری آہ و فریاد، آہ و زاری نا آواز جیہڑی سی او عرشاں تک پہنچ گئی، لیکن تو کسے ایسی محفل وچ رن کے محفل بنتا ہے کہ میری اس آہ و پکار دی آواز اتھے تک نہیں پہنچی۔ لیکن ادھر یہ عالم آ تے ادھر جس طرح ایک شعر سی کہ ہک ہی ادا سی جیہڑی پسند آ گئی۔ اس جگہ تے شعر آتا ہے۔ آخیا اے جیہڑی گزر گئی عمر اساں پچھی رات نہیں۔ جیہڑی گزر گئی عمر اساں پچھی رات نہیں۔ جیہڑی یاد امداد نہ گئی۔ آخیا اے جیہڑی گزر گئی عمر اساں پچھی رات نہیں، جیہڑی یاد امداد نہ گئی۔ اے سنی عرشیاں آہ میری۔ یہ تیری محفل تک میری آواز نہ گئی۔ پھر آخیا اے تو اندازِ فغاں سکھائے ایسے۔ تو اندازِ فغاں سکھائے ایسے۔ بلبل جمال کی رہ گئی فریاد آ گئی۔ دولہا وقار صاحب نے پائی تے گلفراز صاحب پورا تعلق ہے۔ انہاں نے فرمائش اشتیاق حسین صاحب، موہڑہ نگریال، مصور حسین صاحب، چوک پنوڑی، چوہدری محمود صاحب موڑا ہیرا، انہاں نی فرمائش کے مطابق شعر راغب صاحب نا۔ راغب صاحب ہیں۔ کدے تت باجو تت باجو دوستو قسم رب دی، لکھن کرتا۔ واہ جی واہ۔ جناب، فرمائشی سلسلے نا آخری شعر اور اس کے بعد واقعہ کربلا تے اپنا اس مختصر ٹائم کیا بیان کرنا، بطور ڈیوٹی و حاضری گلاں جناب نے سامنے پیش کرساں۔ وحید پیرس، خورشید سعود، آصف سعود، چوہدری آصف سعود، دانی سعود، شباب، پرویز چوہدری کوٹا سموٹ۔ انہاں نی فرمائش مشترکہ تے ایک شعر ہے۔ تے اس تو بعد واقعہ کربلا تے اساں بطور ہدیہ عقیدت چند گلاں پیش کرنا۔ اے تیرے گوشے وچ کوئی خبردار آوے۔ اے سب سندھو پلار دے قصے اندر۔ اے اتھوں آنے یا کی اعتبار آوے۔ جنہاں دے پچھے کردار جاندے، انہاں ہی اس طرح صدروں قرار آوے۔ تے بازو ہجر دی پاتی شفا کوئی نہ۔ تیری سعادت پر دوجی وار آوے۔ معرکہ کرب و بلا اپنے اندر بہت سارے پہلو رکھنا۔ اگر اس نے کسے پہلو پر تفصیلاً گل کیتی جائے تو اس واسطے وقت ضرورت ہونی ہے۔ اساں اس مختصر ٹائم وچ کچھ بھی بیان نہ کر سکنے، بطور عقیدت، بطور نذرانہ، ایک ایک دو دو گلاں اور اس تو بعد اجازت چاہتا۔ دو دو گلاں۔ کسے بھی شعر پر اساں اس نے کسے پہلو کی کھولنے کریندنے کی کوشش نہ کرنے گے، کیونکہ ٹائم جڑا وہ بڑا تھوڑا۔ آسمان تے نعرے دس دن گونجے۔ آسمان تے نعرے دس دن گونجے۔ زندہ تو جو ابن خلیل دسی۔ فلک راہو تکیا سی رنگ اچھا۔ چشم فلک نہ تکیا سی رنگ اچھا۔ او اے قربانی رب جلیل دسی۔ اے لال خون معصومانی اے امان۔ سب کچھ ساتھ درکار ہے۔ کوئی پہلو لیا جا سکتا ہے، خیر حاصل بحث نہیں کی جاتا۔ خواجہ محی الدین چشتی علیہ رحمت ناہی رباعی جڑی بہت مشہور و معروف ہے کہ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین۔ ہر داد نہ داد، دست در دست یزید، حتی کہ بنا لا الہ۔ سرکار مونس امرتسری، سرکار کی شجاعت کے بارے اس طرح کوئی نشانی کرنے، اس طرح موتی بخیر سرکار فرمائے۔